أنا خبتي كندي أم عربة وعالم أبتنبرو لجيزة تمكورو نجارات وينات فلتو نجارات نحرالو خينو قبل ما نجس دبها ويدما تاكس دبال حدا خبتي كندي أقداسي ويدما روحي ويدما كندي خنفلتو زلنا نجارات يلي زعمل مالتي تمنتاي كتبلع قبل ما نجس تخفل كتستي تاكس تخفل كتعتو كتوس ديها قال نجارات زور كل خيرها كوتا every time كل جيزة جنزبك أبتوس خلو جيزة قبل ما نجس تخفل مالتي إذا خا كحلو في حليفون تاي توالي صوع مسيركم أب كندا أب أمريكان قبل منقسن موتن اتين كلتا انكو زي ترفع تباهي لنسوع عمالتو سلمتانا نخفل كندينا نخفل كم سرحتني نحركينكا خنديخا تخفل كم سيلف امبلويد ويد ما كم بزنس اونر نحركينكا ويد ما ناتكا تكالت لكا خنديخا تخفل بعابيد ما تازبلت نقرما ابزي فيديو قند نزاربلا مالت موداتا ليغالي بحقاو مقدخه قبل منقست مخفال كتقدلو تخل ديخا التمنتاي كابتي تخفلو وين ما خبت تقبع كان العلك تكفل كايتلو وين ما كتكفل زي قبع كخنسون تخفل كايتلو مالتي سلازي ابزي فيديو زين على قدما بينا تزاربنا لن بوملن بريك داون كنقبرنا كسام ودات تكاتل ما خرج ماكم So حركتي كندي قبل من قصي خن كفلو لز جديد أنا نجارات نتحلي خينو بتشم من مثال أب كندا نحروسينا كندا قبل من قص سلمتها نخفل معكله سلمتها قبل من قص نخفل بتشم من الوقت أب عدنا دي ويب خالي عدنا نحرو يركع ويكاو أفريقيا أنا حرمتي خم مبزحت الجزء ترى سب نحرت عز يركع سرح خنكا ويد ما unless business قدرت زي هاللي كم مبزحت الجزء حدا أزيو معروي زخانة ويد ما مودرن زخانة سيستم ناي جنزب أكافلا ويد ما ناي قبل من قص أتحازا درجة يلون مالتي أبز معربا وجن أزيو بسفيح مقدي يسرح المات المثال بكندا نحرينا منكس كندا درجة حنتي عتاوي وسخاء كاب تاكس وين ما كاب قرص زخفل لا ماتيو نمتانا نخفلت لكم نيك قدام يكون رجوز لنا نجارات اللو ماتيو قبل منكس مخفال حاتات يكونن تاكس مخفال حاتات يكونن زلو زربا قدام يكتردو على كاس لمتى تاكس تخفل بفلايد ما فلايد ندقنا صباح نقو بقبو انت حميرناهم كردو يخولهم أم سرارنا بقرأتون مناتو كلتا عين سبات خطر إماتهم حارب قبل منقص نخفلو منقص خندزو سيدنا نابور زمارو سبات خطر إماتهم اتهم حارد ما ترديهم من السيستم تتقيمهم قبل منقصي زقبوهم تراي نخفلو لعلاقهم كاي كفلو انتاي قبرو نابرو حوم اتهم مات اتمنتاي سي نمنتاي العلاقم يخفل عدين نزديكو أشحد دولارات كفيلكو منقص كندا كنا بيوكريندي وانا بقليل ونكسودو يخلي مس مانجمنت كقبرو يخلي مات زلو زربا سلمتاي نخفل انتلكم نيك قداماي حدا قرص وين ما قبل من قصة تكفل كله نت عد هاجر بمل أنتي إيكونومي نت هاجر كم زك أساسا نت بحث روسي زي هاجر كم كندا بزح هو أتطلعوا مالتي ناي عنا ديو ناي بابليك سكول ديو وين ما نهزباوي بيت مرتاد ديو ناي بوليس ديو ناي حمد فات حود ديو ناي government بروجرامات زلوا ديو ناي تروتا بلانات زلوا ديو ناي employment وين ما حدا سب كبسر حدو مزبل employment insurance زلوا ديو نزيم بملهم زين بمنتهم كفر وين ما زين كلهم أنا نسخهم ببول كنا هنقبرهم زين خل النجارات انتينا حدا منقص بحالا قيمنا منقصي رانك قبرنا وين ما كمر حنا لنا نهو زلنا مات سلازي جنزب كنوبو نقدر إنامات تي نعيس أجمع مثلا معاسي وين ما معاسي ختحرق وين ما معاسي أنا happy تخون بزي نجارات بقبر منقص لكمني doesn't mean كله قبر منقصتي وين ما كلهم أبارلمنت زلوا وين ما كلهم برايم مينسترات يفوت يوم قطبا وين ما بتقبوا يوم محاضرين ويقدم لنا هاجر يسرعوا مالت أيكونن من أتصاب زخنو ميس مانجمنت وين ما جيجا محدرا وين ما تجنزب إنه الناس نربحهم من مفاتوي ناب يوكرين دو ناب غزة دو ناب جلدو ناب إسرائيل دو ناب جلدو ناب زيد الهاجرات تشدوا يخل يوم مالتي بوليتيكالي ربحهم مالتي سخاب زي دفعة سري خمسة خيو جنزب كفيل كام أمود أتات جنزب كا ناب زيد اللي خيرمو بو مرايكا سخنت تخون تهسه مالتي زل زربات تاكس وين ما قبل منقص كنكفل يبلنا نيكون زلو كم يجركا قبوها خفيلكا كم يجركا التي سيستم زفك دلك حقي تتقيمك نابرب حقات غيري مالتي إزغا كسامو دا تنحرتات لكم زي فيديو بلك تربحات وين ما خمي يجركا سيستم وين ما تي ناي تاكس سيستم وين ما ناي قرص اتحازا كم يجركا تماهيركا ناب قبو ختم بلولو تخل مقدي أمو دا تخنزار بلاينا مالتي
ካልኣይ ዝመጽእ ሕቶ እንታይ እዩ እንተልኩምኒ እሞ ማእከለ ከመይ ይሰርሕ ታክሲ ምኽፋልከ ምክንያቱ መጀመርታ ናብ ረብሓና ክንወስዶ ንድሕር ኮንና ከመይ ከም ዝሰርሕ ክንርድኦ ክንክእል ኣለና ማለት እዩ ንምሳሌ ኣብ ካናዳ እንድሕር ወሲድናዮ መብዛሕትአን ሃገራት ዳርጋ ፕሮግሬሲቭ ታክስ ሲስተም እየን ዝጥቀማ ማለት እዩ እዚ ከዓ እንታይ ማለት እንተልኩምኒ ሓደ ሰብ እተን ቀዳሞ ዘእትኻዮን ገንዘብካ ካብአን ውሕድ ዝበለ ታክስ ወይ ድማ ፐርሰንቴጅ ወይ ድማ ትኸፍል እሞ ድሕሪኡ ካብቲ ዝበዝሐ ካብቲ ልዕሊኡ ዘዝኣተወኻ ወውሕድ ፐርሰንቴጅ እናኸፈልካ ትኸይድ ማለት እዩ እዚ ማለት እተን ቀዳሞ ዘእትኻዮን ገንዘብ ውሕዳት ኮና እቲ ድሕሪኡ ዘእትኻዮ ገንዘብካ እናበዝሐ ይኸይድ ማለት እዩ ድሕሪ ቁሩብ ብቁፅሪ ክንሪአና ማለት እዩ ሶ ዳዝንት ሚን ዩ ፔይ ናይ ብምሉኡ ሓደ ዓይነት ፐርሰንቴጅ ዘይኮነስ ናይቲ ቀዳማይ ውሕድ ትኸፍል ድሕሪኡ 5 ድሕሪ ወሲድካ ናይተን 5 ገለ ፐርሰንቴጅ ድሕሪኡ እናወሰኸ ይኸይድ ማለት እዩ ኣብ ገለገለ ሃገራት እውን ፊክስድ ታክሲ ይጥቀማ እየን ማለት እዩ 20% ድሕሪ ኮይን ዳዝንት ማተር 10,000 50,000 100,000 200,000 ሚልዮን እቱ ፊክስድ ዝኾነ ከዓ ዝጥቀማ እውን ኣለዋ ማለት ግን እቲ ቀንዲ መብዛሕትአን ዝጥቀማሉ ፕሮግሬሲቭ ታክስ ሲስተም እየን ዝጥቀማ ማለት እዩ ሶ እዚ ማለት ፌደራል ታክስ ኣሎ ፕሮቪንሻል ታክስ ኣሎ ሲፒፒ ኣሎ ኢአይ ኣሎ ማለት ንምሳሌ ኣብ ካናዳ እንድሕር ወሲድናዮም ፕሮቪንሻል ታክስ ወይ ድማ ፌደራል ታክስ እዚኦም ክልቲኦም ዲፈረንት እዮም ፕሮቪንሻል አይ ቲንክ ኣብ ኣሜሪካ ስቴት ታክስን ፌደራል ታክስን ተባሂሎም ይፅውዑ ማለት እዩ ሶ ስቴት ታክስ ማለት እንታይ ማለት እዩ ንምሳሌ ብናይ ዓድና እንድሕር ወሲድናዮ ሌትስ ሴይ ፌደራል ታክስ ክንብል ከለና እቲ ጋቨርንመንት ወይ ድማ ሴንትራል ጋቨርንመንት ንኸፍሎ ገንዘብ እዩ ማለት እዩ ፕሮቪንሻል ከዓ ናይቲ ንቕመጠሉ ዘለና ዞባ ወይ ድማ ናይ ስቴት ማለት እዩ ሶ ንምሳሌ ንፌደራል ጋቨርንመንት ናይ ኣሜሪካ እንድሕር ከፊልኩሞ እዚ ማለት እቲ ናይ ስቴት ታክስ ማለት ከዓ ንቴክሳስ ክኸውን ይኽእል ሜቢ ንካሊፎርኒያ ክኸውን ይኽእል ሜቢ ንፍሎሪዳ ክኸውን ይኽእል ናይ ፍሎሪዳ ስቴት ማለት ሶ ስለዚ ኣብዚ ሕጂ ክነዋዳድሮ ዘለና ነገራት ክልተ ዲፈረንስ ኣሎ ዳዝንት ሚን ኩለን ፕሮቪንስ ኩለን ፌደራል ንኩሉ ኣብ ኩሉ ዓዲ ሓደ እዩ ንኣብነት ኣብ ካናዳ ናይ ፌደራል ታክስ 100% ኩላትና 5 ሚእታዊት ንኸፍል ማለት እዩ ንምሳሌ ኣብ ብሪቲሽ ኮሎምቢያ 7 ናይ ፕሮቪንሻል ወይ ድማ ናይ ዞባ ንኸፍል ኣብ ኣልበርታ 0 ይኸፍሉ ኣብ ቶሮንቶ ኣይ ብሊቭ 8 ድም ገለ ይኸፍሉ ማለት እዩ በዓል ኖቫ ስኮሻ ከባቢ 10% ይኸፍሉ ስለዚ ኤቭሪ ፕሮቪንስ ወይ ድማ ብዞባ ዞባ ይፈላለ እቲ ናይ ፌደራል ታክስ ወይ ድማ ግብሪ መንግስቲ ግን ኢኳል ወይ ድማ ንኹለን ዞባ ሃገራት ንኹለን ዓድታት ማዕረ እዩ ማለት እዩ ኣብ ልዕሊኡ ካናዳ ንኸፍሉ ነገር ታሎ ሲፒፒ ካናዲያን ፔንሽን ፕላን እዚ ማለት ጡረታ ምስፃኻ ዝወሃበካ ገንዘብ መንግስቲ ካብ ሕጂ ቆርፀልካ ማለት እዩ ካሊእ ኢአይ ይበሃል ኣሎ ኢምፕሎይመንት ኢንሹራንስ እንታይ ማለት እዩ ኢአይ እንተልኩምኒ ኢምፕሎይመንት ኢንሹራንስ ሓደ ሰብ ካብ ስራሕ ደው እንተኢሉ ሞ ከተቆፂርካ እንድሕር ሰራሕ ነርካ ንካ ደው እንድሕር ኢልካ ደን ኢንካም ከድልየካ እዩ ምናልባት ሌይኦፍ እንተኢሎም ካትኦም ስራሕ ድዮም ገለ 55 ሚእታዊት ናይ ዶመስካ መታን ክትክፈል ኢአይ ገለ ሚእታዊት ገንዘብ እውን ካብ ዶመስካ ይቁረፀካ እዩ ማለት እዩ ስለዚ እንተን 4 ቀንዲ ካብ ፔይቸክ ናትና ወይ ድማ ካብቲ ዘምፃናያ ፔስታብ ወይ ድማ ካብቲ ሰሪሕና ኣብ ክልተ ሰሙን ኣብ ንኽፈልሉ እዋን እዚአን 4 ሎማዓንቲ ከይድኩም ፔስታብ ናትኩም ርእይዎን ኢምፕሎይመንት ኢንሹራንስ ወይ ድማ ኢአይ ሲፒፒ ፌደራል ታክስ ፕሮቪንሻል ታክስ ወይ ድማ ፒኤስቲ ተባሂለን ፅዋዕ እዚአን 4 እዚአን ነገራት ክንርእየና ማለት እዩ ሶ እቲ ናይ ፕሮግሬሲቭ ታክስ ዝብለና ምሳሌ ንድሕር ኣብ ብሪቲሽ ኮሎምቢያ ወሲድና ሶ 30% መርጅን ሬት ንድሕር ኮይኑ እቲ ናትካ ሶ $100 እንድሕር ኢኻ እተን ቀዳሞት $60,000 ሃየር ውሕድ ትኸፍለለን ታክስ ባ ውሕድ ግብሪ መንግስቲ ትኸፍለለን ካብቲ $60,000 ንላዕሊ ዘሎ ግን እንዳበዝሐ ይኸይድ ንኣብነት ንምሳሌ 20% እንድሕር ከፊልካ ኣብቲ ዝመፅእ ዘሎ ግን 30% ትኸፍል ሽዑ መርጅን ይኸውን ወይ ድማ ብሓንሳብ ተኣኪቡ ከዓ እቲ መወዳእታ ኣቱ ዝተረፍና በኻ ማለት እዩ እዚ ማለት on top of that እንታይ ኣሎ after adding federal government tax ኣሎ provincial ኣሎ CPP ኣሎ EI ካ ክንርስዖ የብልናን ማለት so ስለዚህ ንሕር ጌርና ንምሳሌ ንሕር ኣብ BC roughly if I'm not mistaken ከባቢ $71,000 ገለ ኔት ውስጥ ትኽእላ ንሕር ሓደ $100 ኢትዩ ክሳብ $29,000 ታክስ ቁረፁ ይኽእል ማለት እዩ እዚ ግን ኣብ መወዳእታ ዓመት ተራእዩ እውን እቲ ናትካ ኢንካም እቲ ናትካ ፋሚሊ ሳይዝ ካሊእ ነገራት ብዙሕ ነገራት ፀሎ ሰብ ዘሎ ምናልባት ኣብኡ ትዲብ ኣይናቱ እና ኣብዚ ቢሉ እውን እቲ ናትካ ኣካውንት ብዝሰርሖ መዳይ እውን ክምለሰካ ክእል ወይ ድማ ስቲል እውን ክፍል እውን ክትበሃል ትኽእል ኢኻ ማለት እዩ ኦኬ ሕጂ ዝመፅእ ፓርት 3 ንሪኦ ድማ ከመይ ጌርካ ኢኻ ብሕጋዊ መዳይ ገንዘብ ወይ ድማ ግብሪ መንግስቲ ካብቲ ዝግባእካ ንላዕሊ መታን ከይትኸፍል ወይ ድማ ከተጉድለሉ ትኽእል መገዲ ኣሎ ድዩ ንዝብል ድማ ኣብዚኣ ግዜ እዚኣ ድማ ክንምልሶ ኢና ማለት እዩ ኣብ ካናዳ እንድሕር ኮይኑ ወይ ድማ ኣብ ካናዳ ብፍላይ RRSP ዝበሃል ኣለና እዚ ድማ ሬጅስተር ሪታይርመንት ሴቪንግ ፕላን ኮይኑ እዚ ንሕር ንምሳሌ $60,000 ኢኻ $10,000 ኣብ RRSP ንሕር ኣቐሚጥካዮ እዚ ማለት ናይ $50,000 ኢንካም ትኸፍል ናይ $60,000 ዘይኮነ ናይ $50,000 ናይቲ $10,000 ኣብ RRSP ዲፖዚት ዝገበርካዮ ገንዘብ እንታይ ገብረልካ ግብሪ መንግስቲ ይምለሰካ ማለት እዩ
سو كم زبلنا حج ذكروا بروجريسيف تاكس لنا نيرنا مجو بروجريسيف نحر كينو أبتي زبزح زي تخلو زبزح وسعتها وين ما تاكس سلا تخفل قبل ما نقص سلا تخفل أب كندو جن حجر إنكام كا وين ما ناتك أتوتك كو حلول زغ المجدي أنت جيركا وحد قبل ما نقص تكفل تخيل ماتيو سو سلازي كم يجيركا خا وحد كتجبر تخيل زبد ما حدا خاب زبركو RRSP على بكندا منالبات TFSA وين ما تاكس فري سيفين أي فكرة كانيو تاكس فري سيفين تاكس ناس أخينو يعبنبر كاب إنكم كا تاكسي أب TFSA زامت كأي فكرة كاني جيجا هيترداكم مالتي أوكي FHSA وين ما first home saving account جن tax deductible إيو مالتي إذا مالت first home saving account المثال نحر جزات جزء أمدا ولا كاينا بمزول حمش عمد عصرت عمد صرت حمش عمد FHSA account نحر كفيتك كنت advantage على كماتيو هذا التي أبوت أموت أجنزب مثال $100 نحر كوني إنكم كا عصرت $8 نحر أب FHSA عميتك تسعان $10 يخون إنكم كمالتيو لكن $8 قبل من قصي يملسك so again التجنزب نعبي خير كله خا تاكس ناس خينا عبي صباح نقول نجزا توصوه لها زيرو تاكس خفيل كتوصوه مالتي زي أنتين عندي account جوج ما register account نبلن أب كندا register زخونين مالتي من الوقت أبي استلهم نجوم روزايري 401k دبهر زيوم بجوبو إن حرص نعهم that would be great بزح حجزكم خلي مالتي أبي أوروبا وين ما بكره هجنت لهم كا كمتي نايز عدي أبعدهم كل سزغل نتيرتكم accountant كيدكم هي انت يلو مجدي قبل ما نقص هنقدروا نخليلك كحتت وين ما محتات يقبع يمالتي ما كيل نحركم بسرعة خينو نحر مها نحر منقستي تو ماج جنزب كوستي يقولون مها منقستون sometimes العلاقة ونوستي بالش وين نتجنزب وين ما ميس مانج قبل خلي نحرت بالكوين كاسي كم يجرنا نحن نقدروا الزبل قدامي مجدي كنزار ولينا ماتيو قدامي كن قبل رزق بعنا انتاي كليم كن قبر لنا whatever زلنا كريديتن whatever زلنا ديدكشن كليم كن قبر لنا ماتيو أبزح جفردو زلنا individually يختص يعني هذا عنتو زرعنا مالتيو نحرنا منقسي ناي تكال نحر لك خينو تزبلنا عنتوي من البات RRSP كلمة زي فكرة كاني مالتيو زنزار ولزلنا حاجة صعب جدا تاي وناي ولكي وين ما individual انت خينو يو مالتيو زي ناي حدا سب single coin دي بعد هذا كوين دي زبلو مالتي ببيزنس نحر كينو نحن رؤينا is different مالتيو so claim كن قبل رزق أنا credit وين ما deduction انت حرالي خينو انت ينتلكمني قدامي tuition إذا مالت ناي كوليج ناي university ناي تمرت استمهرنا له انت حالي خينو مالتيو كالاي ناي child care دك خان حر اب child تقوم طبعا لا خوينكا مو خان حر تقصير كسرح لا خوينكا قبل ما نقصي كنت أقول له تقل مجدي علو مالتي زي كليم قبل لك أنا تي ناي child وإذا ما ناي child care زت فاق هاي جنزة مالتي medical expenses من البات إكسترا ناي medical ناي تعنا كان حرنا حكمنا نجوز هاي جنزة بتهالي خينو إزي كابتي نامنت $6 نحر إيتها خوينكا مو هان حر $5 أب عمت ملو زت هايو ناي تعنا خاوي ما ناي حكمنا زت هايو كفلت نحر نيركا وال كابتي $6 $5 كود لك هاي خلي مالتي أتوقع نب $55 كوريد خلي مالتي مورة تزمن سخانتايو إن حرك أب جزا خنك تسرح خنك مهات قوس إركا تسرح خنك أب تحت كامباني مها إن حرك أب جزا خت تسرح خنك still نهوم expense كتوزت خلي خامالتيو so بزحت سبات over زخافلو سلزي فلتون زنجارات زنبر نزني RRS بيزوركم ريجستر أكاونت ديو نزيو من قلنا إشتات نجارات نتري خيام بزيو من غيرك قلم يتعود تتدح انت خلي خامالتيو بركز جن إزي مفتحي لقنا عم مني مالتنا منتاي بستخلنا كلنا سيلف إمبلويد كنكونوا نقل مجدي كنفتش علنا مالتي منتاي انتلكمني أبجاز إحنا نريا سيلف إمبلويد كين كان حر جنزب إنكام إتخا نحر إمبلويد كين كاتقوس كان حر جنزب إتخان عبي في اللي يزلوا مالتي مي كم سيلف إمبلوي كين كخندي جنزب توصل خل وين ما هذا حين تخيل أبقى من مرأنا كم يرسل حين رأي مالتي من الوقت نحر بيزنس أونر وين ما سيلف إمبلوي نحر كين كبفلا بيزنس أونر كين كاب بقت مجدي خا جنزب أوتومات حدا سالاري له تخلك الديفيدند سالو مالتي نزيم كل تيم زي مخا جزاء رس خاط خفل الله مجد مالتي نحر سالاري مالت كابتزة تخيو ناي إنكام ناي بيزنس كا نحر مثالي XW LTD بيزنس نت كامباني نت كان نحر $100 إتيا نفسها بسالاري غيركا كم سرحتنيا غيركا $14 كتكفل لها تخيل حماتي شو عبت تاكس $14 نفسي كفل لها تقدروا ماتي سو قديمكا انت هتقبر ديبند ويد ما ديفيدنز غيركا ديبند ستراكشر نايتي بزنس مالتي سو اندحر حدث قدامي نمني زخفل وي مني تاكس تقبل نايمتاي ناي بيزنس كي حتقبر بيزنس لك حماتي دحري إيخا ناي من تقبر ناي بيرسونال نات كتقبر مالتي سو كم يقدر كا تقدروا تزبل زربا دما وال
ብዙሕ ማዕለያ ዘይብሉ ሌጋሊ ብሕጋዊ መገዲ ብፍላይ ኮርፖሬት ንሕላለካ ኮይኑ ወይ ድማ ሰልፍ ኤምፕሎይ ንድሕር ኮንካ ንኣብነት ንምሳሌ ነዚኣ እንድሕር ብ$300 ገዚኣ ኣነ ናይዚኣ ናይ $300 ኣውፅኦ ኣለኹ ኢለ ታክሲ ከጉድል እየ ነዚኣ ላፕቶፕ ድዩ ነዚኣ ናይ ጣውላ ድዩ ናይ ኦፊስ ረንት ድዩ ናይ ማርኬቲንግ ድዩ ናይ ኢኩፕመንት ድዩ ናይ ፕሮፌሽናል ፊ ድዩ ናይ ቢዝነስ ትራቨል ድዩ ናብ ምሳሌ ቢዝነስ ናተይ እንድሕር ኢንተርናሽናል ኮይኑ ወይ ድማ ናሽናል ዘፍቅደለይ እንድሕር ኮይኑ ናይ ካልጉሪ ዝገሽክዎ ድዩ ናይ ኣልበርታ ዝገሽክዎ ድዩ ናይ ገለ ድዩ ናይ ገለ ናይ ሆቴል ናይ ገለ ድዩ ብዙሕ ክሌም ክትገብር ትኽእል ኢኻ ማለት ሶ as a business owner ብዙሕ ክሌም ክትገብርሉ ትኽእል ኣለካ ማለት እዩ ወይ ድማ ዲዳክሽን ንብሎም ዲዳክት ክትገብርሉ ትኽእል መገዲ ኣለካ ማለት እዩ ምናልባት ኣብ ካምፓኒ ተቆፂርካ ትሰርሕ እንድሕር ኮንካ is very ከቢድ እዩ ወይ ድማ ኣዝዩ ውሑድ እቲ ዘለካ ዕድላት ድላይካ ንክትገብር ማለት እዩ ኣብ ናይ ካምፓኒ ወይ ድማ ሰልፊ ኤምፕሎይ እንድሕር ኮንካ ግን ኣብ ካናዳን ኣብ ኣሜሪካን እዚ ደሰሚ ኣይ ዶንት ኖ ምናልባት ኣውሮጳ ማዕለያ ዘይብሉ ክሌም ክትገብር ትኽእል ኢኻ ማለት ወይ ድማ ዲዳክት ክትገብር ትኽእል ኢኻ ማለት እዩ ናይ ከምዚ ውፅአ ናይ ማኪና ዶ ናይ ኢንሹራንስ ዶ ናይ ነዳዲ ዶ ናይ ሜንቴናንስ ናይ ማኪና ዶ a lot of ነገር ጌርካ ናይ ምሳሌ እንድሕር $100 ኢኻ ናይ ከምዚ ውፅአ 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 ኢልካ probably of course ረሲድ ክህልወካ ኣለዎ እቲ ኢልካ ኣብ ኣፍካ ፀንሐካ ዛረባ ይትኽእልና ምክንያቱ ብዙሓት ሰባት ከም ይገብሩ ኣብ መወዳእታ CRA ወይ ድማ ካናዳ ሬቨኒው ኤጀንሲ ወይ ድማ IRS እንታይ ይገብሮም ኦዲት ይገብሮም እዩ ኦዲት እንድሕር ጌርካ ከዓ ማዕለያ ዘይብሉ ዶክመንት ትሕተት ኢኻ ማለት ስለዚ ሓደ ካብቲ ቀንዲ ኣምኖት ኣካውንታንት ይኮንኩም ባይ ዘ ወይ ጀስት ፋይናንሻል ኤዱኬሽን ንትምህርቲ ዘምፃኽዎ እዩ ነዚ ኩሉ ክዛረቦ ፀንሐኹ ኣዝዩ ስፍሕ ዝበለ ዝርርብ ክህልወና ምስ ሓደ ኣዝዩ ኣካውንታንት ወይ ድማ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ሰብ ኣካውንታንት ኣብ ዝሓፀር ግዜ ኣብ 3-4 መዓልቲ ቦድካስቲንግ ክንገብር ኢና ሶ ስቴይ ቱን ብዙሕ ኢንፎርሜሽን ካብኡ እውን ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ኣዝ ቢዝነስ ኦነር እንድሕር ኮንካ ወይ ድማ ሰልፍ ኤምፕሎይ እንድሕር ኮንካ ብዙሕ ዲዳክት ክትገብረሉ ትኽእል መገዲ ኣሎ ማለት እዩ ናይ ገዛ ክራይ ድዩ ናይ ማኪና ኢንሹራንስ ድዩ ናይ ነዳዲ ድዩ ናይ ኦፊስ ድዩ ናይ ካሜራ ዲኻ ምናልባት ከማይ እንድሕር ኮንተንት ክሬተር ብሳይድ እንድሕር ትገብር ኮንካ ናይ ላፕቶፕ ድዩ ናይ ኮምፒውተር ድዩ ናይ ቴሌፎን ናይ ኩሉ ድዩ ብርግፅ እዚ ግን ረሲድ ክህልወካ ክእል ኣለዎ ናቱ ማለት እዩ ሶ እዚ እንድሕር ጌርካ ፅቡቅ ቡክ ኪፒንግ እንድሕር ጌርካሉ ቨሪ ኣብ መወዳእታ ኣገዳሲ ነገር ክኾነልካ ክእል ብኡ መዳይ ከዓ ብዙሕ ገንዘብ ኣብ ግብሪ መንግስቲ ክትከፍሎ ዝግባኣካ ከተድሕን ትኽእል ኢኻ ማለት እዩ ንምሳሌ ንድሕር ሓደ ሰብ $100 እትዩ ኣብ ሰልፍ ኤምፕሎይድ ኮይኑ ወይ ድማ ቢዝነስ ኦነር ኮይኑ ናይ ከምዚ ውፅአ ናይ ከምዚ ውፅአ ናይ ከምዚ ውፅአ ናይ ኩሉ ዘሎ ወፃኢታት ኣለካ በደ ወይ ናይዚ ኩሉ ወፃኢታት ኣውፅኢኻ ሜቢ $40 እትዩ ክብሎ ክእል መንግስቲ እንድሕር ኣብ ትሕቲ ካምፓኒ ተቆፂሩ ዝሰርሕ እንድሕር ኮይኑ ሓደ ሰብ ግን $100 እንድሕር እትዩ ከምኡ ክብል ኣይክእልን እዩ ኣዝየን እንተን ዘለዋ ክሌም ክገብረን ዝኽእል ወይ ድማ ዲዳክት ክገብረን ዝኽእል very limited ወይ ድማ ውሕዳት እየን ማለት እዩ ሶ ስለዚ that's why ና ሰልፍ ኤምፕሎይ እንድሕር ኮንካ ብዙሕ ገንዘብ ሴፍ ክትገብር ትኽእል ካብ ግብሪ መንግስቲ ጥራይ ወይ ድማ ቢዝነስ ኦነር ትኮንካ ማለት እዩ ሶ ስለዚ ብዝተኻእለኩም anything that's ክትገብርዎ ጅምርዎ ትኽእሉ ሰልፍ ኤምፕሎይ እንድሕር ክትገብሩ ክኢልኩም ኣብ ዘለኹም ዓዲ ኣዝዩ ኣገዳሲ ምክንያቱ ንምንታይ ዳ ሞ ሰልፍ ኤምፕሎይ ኩሞ ኣገዳስነት ዝገብሮ እንተኢልኩም ወል ሰልፍ ኤምፕሎይ እንድሕር ኮንካ መንግስቲ ስራሕ ክፈጥረልካ ኣይትፅበይን ኢኻ ወይ ካምፓኒ ስራሕ ክፈጥረልካ ኣይትፅበይን ኢኻ 100% ሚእቲ ካብ ሚእቲ እንታይ ኢኻ ትወስድ ዘለኻ ሪስክ ባዕልካ ስለ ትወስድ ዘለኻ መንግስቲ ከዓ ባይ ዲፎልት ኣይገብረካ እየ ተባብዓካ ሞር መታ ንክትሰርሕ ኣብ ናይ ውልቅኻ ማለት እዩ ሶ ስለዚ ናይ ውልቅኻ እንድሕር ክትሰርሕ ክኢልካ እቲ ዝበለፀ እዩ እንተዘይክኢልካ ከዓ ኣብቲ ዘለካ እናሰርሕካ ነዚ ንብሎ ዘለና ነገራት ኣማሊእኻ ናብ ረብሓኻ ምግባር እዩ ማለት እዩ ሶ ስለዚ ኣብ ካናዳ እንደለኹም እውን ክሕግዘኩም ይኽእል እየ እዚ ማለት ክሕግዘኩም ንRRSP ወይ ንFHC ክኸውን ይኽእል እዩ ንካልእ ነገራት እንድሕር ኮይኑ ድማ ፕሊዝ ለት ሚ ኖው ማለት እዩ ሶ ስለዚ ኣብ ካናዳ እንድሕር ኣለኹም ኮንኩም እቲ ቀንዲ ክንሕግዘኩም ንኽእል ነገር እንታይ FHC ኣካውንት ድዩ RRSP ኣካውንት ድዩ እዚኦም ክሕግዘኩም ይኽእል እዮም ማለት ነቲ ታክስ ኣካውንታንት ከዓ ብካሊእ ባዕልኩም ክገብርዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ሶ ማይ ፋይናል ሜሴጅ ንኩለኹም እንታይ እዩ ኣካውንታንት ትሚልካ $20 $30 ከፊልካ ኣይትኽኢድ ብዝተኻእለካ ግዜ ሂብካ ደሓን ዝኾነ ገንዘብ ከፊልካ ከመይ ገይረ ሕጋዊ መገዲ ከውፅኦ ኢልካ ሓብረኒ ብሎ ሕጂ ብዙሕ ሰባት ዝሪኦም እንታይ ፀገሞም ንኣካውንታንት ንምንፋር ክመፅእ ከሎ ቆጨጨው ይብሎም ንኣድቫይዘር ክመፅእ ከሎ ድዩ ወይ ንከለ ነገራት ማለት እዩ እዚኦም ሰባት እዚኦም ግን ብዙሕ ገንዘብ ከድሕኑካ ስለ ዝኽእሉ ነዚኦም ሰባት እዚኦም ገንዘብ ምሃብ ማለት ገንዘብ ምሕላው ወይ ድማ ገንዘብካ ምውሓስ ማለት እዩ ማለት እዩ ተዘይከይኒ ግን መቸም ኣብ ናይ ቤት ምግቢ ከይድና ቲፕስ 5 to 10 20% ገመን ኣብ ገለገለ ይሓቱና ክሳብ 20 ሚእታዊት ቲፕስ ንኸፍል ኢና ማለት እዩ ስለምንታይ ንኣካውንታንት ናትካ $50 እንድሕር ኮይኑ $100 ጌርካ ትኸፍሎ ማለት ንምንታይ ብዙሕ ገንዘብ ከድሕነልካ ስለ ዝኽእል ማለት ሶ ስለዚ ፋይናንሳዊ ምኽሪ ይኮነን ግን ከም ዝበልክዎ እዚ ኩሉ ንትምህርቲ ዝገበርናዮ ዝበለፀ ነገር ካብ ተመክሮ ዝረኣኽቦ ኣካውንታንት ዶሞር ገንዘብ ዝኸፍልካዮ ዶሞር ገንዘብ ሴፍ ክገብረልካ ይኽእል እዩ ማለት እዩ ሶ ስለዚ ኣብ ዘለኹም ኣካውንታንት ታክስ ክትመልኡ ከለኹም ነዚ ነገር ክትርድኡ ኣለኩም ማለት እዩ ኣብ ካናዳ እንድሕር ኣለኹም ኮንኩም
ሓንቲ ሕቶ ላ ብዙሕ ግዜ ትመፅእ ኣነ ሓድሽ እሞ ኣይሰርሓኹን ሞ ታክስ ክመልእ ግባኒ ድዩ ብዘይገድስ ስራሕ ኣይትስራሕ ዚሮ ኢልካ ተምልኦ ኢኻ ማለት እዩ ኩሉ ሰብ ኣብ ካናዳ ዘሎ ታክስ ክመልእ ኣለዎ ማለት እዩ ኣብዚ ወርሒ ክልተ ጅምር እዩ ክሳብ ወርሒ 4 ድዩ 5 ዘሎ ግዜ ናይ ፐርሰናል ድሕሪኡ ናይ ቢዝነስ እውን ኣሎ ማለት እዩ ኣብ ግዜኹም ኣብ ሰዓትኩም ከኣ ግብሪ መንግስቲ ክትመልሱ ከም ዝበልናዮ እዚ ሲስተማት ተጠቂምካ ከዓ ናብ ረብሓኹም ከዓ ክትገብርዎ ከዓ ኢላቦ ማለት እዩ with that being said እንድሕር ቫልዩ ረኺብኩም ናዛ ቪድዮ ሸር ግበሩዋ ሰብስክራይብ ግበሩ እንድን ኣብ ካሊእ ቪድዮ ክንራኸብ ኢና ማለት እዩ ሰላም